جیم زبر میم جم میم الف دو زبر من جمن وقفاً جمنا غائن پیش گو سا الف مد زبر سا حمزہ دو زبر ان غساءً الف زبر حا اح واو کھڑی زبر وا احوا وقفاً غساءً احوا میم پیش عین معتا زبر تا دال دو زیر دن معتدن الف زبر اسا یا زیر سی میم دو زیر من اسیمن وقفاً معتدن اسیم الف زے ایزال الف زبر زا ایزا تا پیش تا تت لام کھڑی زبر لا تتلا نون الف زبر نار و الف دو زبر ون نار ون اذا تتلا نار وقفاً اذا تتلا نارا حا الف زبر حا میم زیر می یا زبر یا تا دو زبر تن حامیتن وقفاً حامیہ تا پیش سین تس قاف کھڑی زبر قا تسقا میم زیر نون من عین زبر یا عین نون دو زیر نن عینن الف کھڑی زبر آ نون زیر نی یا زبر یا تا دو زیر تن آنیتن وقفاً تسقا من عین آنیہ میم زبر میم مم اگر اس طرح سے میم ہو تو آپ نے میم کو پڑھنا ہے، نون کو نہیں پڑھنا. میم زبر میم مم با زبر با خوا زیر قی لام زبر لا مم باقیلا لام زبر لا یا پیش میم یم با زبر با زال زبر نون زن نون زبر نا لا یم بزن وقفاً مم باقیلا لا یم بزن میم زیر میم میم با زبر عین با دال زیر دی میم بعدی میم زیر میم میم با زبر یا بی نون زیر صاد نس صاد پیش لام صل با زیر بی صلبی وقفاً میم بعدی میم بین الصلب لام زبر لا نون زبر سین نس لا نس فا زبر فا عین دو زبر میم ام لا نس فا ام با زیر نون بن نون الف زبر نا صاد زیر سی یا زبر یا تا زیر تی بالناصیتی وقفاً لا نسفعا بالناصیہ با زیر بی زال زبر میم زم با زیر بی ہا زیر میم ہم بزمدہم میم پیش مطوا زبر ہا توہا زبر ہا را زبر را تا دو زیر میم تم مطہراتم وقفاً بزمدہم مطہرہ